ሰላም ሰላም ኣመላ ዓለም ዘለኹም ኣሕዋት ከመይ ኣለኹም? ኣነ ፅቡቅ ኣለኹ። ከምቲ ኣነ ፅቡቅ ዘለኹ ፅቡቅ ንትሉ በዓል ሙሉእ ተስፋ እየ ማለት እዩ። ብምቕፃል ኣብ ዝሓለፈ ሓንቲ ንእሽተይ ቪድዮ ኣውሪደ ነይረ። ንሳኻ እንታይ እያ ትብል ብዛዕባ እዚ ሄርብ ላይፍ ፕሮጀክት ትገልፅ እያ ማለት እዩ። በዚ መሰረት ብዙሓት ሰባት ርኢኹም ደው ኢልኩም ለይን ፅሒፍኩም ለይን ማለት እዩ። በዚ ብልቢ ከመስግነኩም ንፈቱ ሕቶታት ዝደወልኩም ለይ ዝፅሓፍኩም ለይን ኣብዚ ቻነል ኩሉ ሰብ ክበርሀሉ ኣለዎም ብዝብል መሰረት ፅሙቅ ኣቢል ምፅ ኣለኹ። ንዕን ከብርህን ክፍትን እየ ማለት እዩ። ሕቶታት ዝመፀኒ ገለ ካብኡ ፅሙቅ ኣቢል ዘውፃእኩን 7 ሕቶታት ኣውፅእ ኣለኹ ማለት እዩ። እታ ቀዳሚይቲ እንታይ እያ ትብል ብከመይ ኣቲኻዮ፣ ካልአይቲ ንክንኣቱ እንታይ ክፍሊት ኣለዎ፣ ሳልሰይቲ እንታይ ክኽሳር ኣለዎ፣ ራብዒቲ እዚኣ ብብዝሒ ብዙሕ ሰብ ዝሓተተኒ ማለት እዩ ምስ መሰብ ፍየሪ ወይ ምስትያንስ እንታይ ምትእሳር ኣለዎ፣ ሓሙሸይቲ ንምንታይ ኩሉ ግዜ ሸር ትብሎ፣ ሻድሸይቲ ብከመይ ክመፀና ይኽእል፣ ሻውዒቲ ናበይ ሃገር ይለኣኽ ዝብላ የን። እዚአን ከብርህን ክፍትን እየ ማለት እዩ። እታ ብከመይ ኣቲኻዮ ትብል ቀዳመይቲ ሕቶ ኣነ ነብሰይ ክጥቀም ኢለ ኣትዮዮ፣ ነብሰይን ንስድራይን ማለት እዩ በዓልቲ ቤተይ ክንጥቀም ኢልና ኢና ኣትናዮ። ተጠቂመ ከዓ ውፅኢት ስለ ዝረኸብ ኩሉ ፅቡቅ ውፅኢት ረኪበሉ በዚ መሰረት እየ ነዚ ትካል ኣትዮዮ ማለት እዩ። ንክተኣቱ እንታይ ክፍሊት ኣለዎ? ንክተኣቱ ወላሓንቲ ክፍሊት የብሉ ክፍሊት ዓሚል ኮይንካ ምስኦም ክሰርሕ እየ ምሳኹም ናትኩም ተጠቃሚ ክኸውን እየ ኢልካ ኢ ክተኣቱ ማለት እዩ። ናትኩም ተጠቃሚ ክኸውን ኢልካ ክትምዝገብ ከለካ ምስኦም ክትኣቱ ከለካ ዝወሃበካ ኢንፎርሜሽን ኣሎ ማለት እዩ። እዚኣ ምስኡ ትመፀካ፣ እዚኣ መፅሓፍ፣ እዚኣ ምስኣ ትመፀካ፣ እዚአንን ዝመፀካ ማለት እዩ። መጀመርታ ክትኣቱ ከለካ ናብ ዝትካል እዛ መፅሓፍ ብዛዕባ ዝትካል እትገልፅ እያ ማለት እዩ። ክልትኤን ዚአን ይመፀካ። እዚ ብከመይ ተሰሪሑ እንታይ ኢፌክት ናቱ ኩሉ ኣለዎ ድ የብሉን ንክትፈልጥ ንኩሉ ኢንፎርሜሽን ዝሓዘ መፅሓፍ ክልተ መፅሓፍ ይመፀካ ማለት እዩ ምስኡ። እዚ ኩሉ ብዛዕባ ምስጢር ናይ ትትካል ኣብ ውሽጡ ዘሎ ትሕዝትኡ ኩሉ በዚአን ክትውከስ ትኽእል ማለት እዩ። ነዚ እንድሕር ደኣ ፈሊጥካ ከዓ ኩሉ ብዕሙቕ ዝበለ ናይዚ ትካል ክትፈልጦ ትኽእል ኢካ። እቲ ፅቡቕ ነገሩ ናይዚ ትካል ንክትፈልጥ ብዚ ኩሉ ቋንቋ ኣለካ ማለት እዩ። ብደለካዮ ቋንቋ ኣለካ ዓሚልናትኩም ክኸውን እየ ኢልካ ክትኣቱ ከለካ ካብቲ ትኸፍሎ ዘለካ ገንዘብ ዘይኮነስ ዝያዳ መክሰብ ኢካ ረኪብካ ተኣቱ ንስኻ ማለት እዩ። እንታይ ክሳራ ኣለዎ ትብል ክሳራ የብሉን። ኣብቲ ትካል ኣቲኻ ንነብስካ ድኣ ትጥቀም እምበር ክሳራ ዝበሃል የብሉን። ኮስሮ ክሳት ይብልካ ንስኻ እንትርፎ መክሰብ ክሳራ ይብሉን። ዝትካል እዚ እንታይ ክሳራ ኣለኒ፣ እንተዘይሰሪሐ እንታይ ክሳራ ኣለኒ ይብለካ ሰብ። እንተሰሪሕካ ትኸስብ፣ እንተዘይሰርሐካ ትኸስሮ ነገር የብልካ። ንነብስካ ተጠጢንካ ዓጊብካ ንነብስካ ጥራሕኢካ ውፅኢት ረኪብካ ንስቕ ትብል። መክሰብ እምበር ክሳራ ስለዘይረኸብ ኩሉ ልክዕ ኩሉ ሰብ ከምኡ ምኳኑ ካ ክፈልጥ ኣለዎ ማለት እዩ። ብዙሕ ሰብ ፅሒፍለይ እዚኣ፣ ብዙሕ ሰብ ደውል ለይ፣ ብዙሕ ሰብ እውን ተጠራጢሩ ማለት እዩ በዚያ ነገር እዚኣ ማለት እዩ። እንታይ ዝብል ዘራብዒት ሕቶ ምስ መሰብ ፍየሪ ወይ ምስትያንስ እንታይ ምትእሳር ኣለዎ ኢልኩም ንብዙሓት ሰባት፣ እዚ ዋላ ሓንቲ ምትእሳር የብሉ። ዝኾነ ሰብ ክበርሀሉ ምስትያንስ ምስ መሰብ ፍየሪ ዝብል እዚ ናይ ቢዝነስ ስራሕ ዋላ ሓንቲ ምትእሳር የብሉ። ንሕሉ ትኽእል ጥራሕ እዩ እምበር ትኸስሮ ነገር የብልካ። ካልእ ገንዘብ ሰብ እትየ ሰብ ኣውፅኦ ዝበሃል ነገር የብሉን። እንተእቲኻ ሰብ ትኸስሮ ወይ እንተውፅኢካ ሰብ ትረብሐሉ ገለ መለ ዝበሃል ነገር የብሉን። እዚ ዝኾነ ምትእሳር ከምዘይብሉ ዝኾነ ሰብ ክበርሀሉ ኣለዎ ማለት ማለት እዩ። እዚ ደውልለይ ብዙሕ ሰብ እውን ፅሒፉለይ በዚ ዋላ ሓንቲ ምትእሳር የብሉን እዚ ትካል እዚ ማለት እዩ። እንታይ ኩሉ ግዜ ሸር ትብሎ ወይ ይብለ ሸር ኩሉ ግዜ ይብሎ እንታይ ንምባል የሸር ዝብሎ ሰባት ርኦም ክጥቀምሉ ክኽእሉ ኣለዎም። ውፅኢታዊ ክሳብ ዝኾነ ዚ ፕሮጀክት እዚ ልክዕ ሰባት ክጥቀምሉ ከምቲ ኣነ ተጠቀም ክብሉ ተጠቀምቲ ንክትኮኑ ብዝብል መሰረት ካልእ ፍሉይ ነገር ኣልዩ ወይ ኮንኩን ሸር ዝብሎ በዚ ምክንያት እየ ሸር ይብሎ ሞ ሸር ስለ ዝብሎካ ብዙሕ ነገር ብዙሕ ሰባት ይጥቀምሉ ብዙሕ ሰብ ይድውለለይ ንብዙሕ ሰብ እውን ኣነ ኢንፎርሜሽን ይህብ
بزي مخنياتك صبوخ عطاوي رخبو اللو مالتين أنا شرس لزبولكو كاب سبات يكون كون كاب تتكالي يو عطاو نعي مالتي سب تروب حرب حيل كان مالتي يزوخا تفلطو تسبل لك مالتي سخا كاب فاميلي خا جميل كا خا تقومو اللو زنقرزي شال شيتي بخمي كمس أنا يخل إذك بخمي كمس أكاخل إذا تريد أن تقول لك بزي أما سرت كم في عليك مسكة ناب جزاك إذا مسكة زي زخوان مد نجارات زي بلو سرح يزنا يز سرح يزي مالتي تخيل بجزاك إذا مس أب جزاك مس يوم يدوبل لك أب جزاك خايف بخا مالتي نال بات أنت لاش ينوم خا أبتي كبابي خازر له ناي نبرت زلا أخلو بوتا مسيخة توصل دخم زلا كاي جبرلك أو مسيخة توصل مالتي نبي هاجر يلا أخ أمريكا ناكيس عن سلستن هاجر يلا أخ زي بروجكت زي أنا نبزح نبزح حتى هاجرات اللي يخلقوا أبزي في اللعب زي أوروبا مالتي نروي نبعل سويس جرمن هولندي أنا نبزح حتى اللي يخلقوا ببعلي مالتي بزيو لازم بزم مسرة بزيك أنا بأفريكا نبعل سعودية قرب أشجار خوينو كلاخ هاي تخيل من بركيس عن سلستن هاجر كنت لو خط غير خمالتي بزاف قات امزي ابزي حتى زلهم هاجرات كون لكم نابز خمس خلي بلا قال لكم بزاف حتى تاع حاتيتكم ابز لهم هاجر كما صاكم خلي بزاف كان افريكا مالتي افريكا افريكا بسد غير كان تخوي نمبر بخالك خي كم زيك كل سب بروح كون له مالتي اتحاقما نزملكت اي محجون زرزيرينر اذن هم تقوموا له كنت قاموا له خلاها لومي على فيسبوك أب فقولوا تزرقي حلو سبعتون بزح مدينا قالت يركب مالتي انت اي نسو جزء جزء كانت جزء ام من الحر التعاقم زي فلات كايو جنزب كاي كا جزء كان الحر كنت قاموا له زي كيلكا التعاقم اخ زي فلات كا وتسيت بزي مركب كا خاطر صوت بوكس لا زي كوني كنت جزء اخ تقول لكم كنت جزء اخ لهم جن مسمول تمرتو تسنيه قالوا لكم كتو كوسل لكم مالتي زي بتمرت تسني خطوس دي زي حلافنا تلو سرح زي نزي زحجزو بزحت سوا تلو أبز تكال زين تأتي خا دل خاي حتى تحت تخلي خا صبوا أنا جرو زخونة إفكت يقولون نزي ناتشرالي كاب زخونة كيميكال عينت يقولون بزيكا زقود السب نميزان موجود لي الكات راح زي كنا حفشاوي مسدك خط وسط ده نجار الله بس أقعد أمي زي أتري وازن لهم زي شوكولات عينتي زي بناتشرال تسرحت يا زي أكن الشوكولات ندكنا كابدوكان بزح نجار زلوا جزينا نبرم زي ببزح تحستو زلوا ندكنا خمس خمس جزء لهم تمراتي يو مالتي زي وسي تاوي يو بدن راح نخط قدلي الكاد يكون كات وسطه زي تري وازن لهم أبدل عن زلوا زياد راح نكون قد اللي نايا كنا نوصل دوم عليه نزين بفاميلي خاف توصل دوت خلي خازي زي التي مقدر يزبهال التي كان نجار قليف كا زي كنت كم مجمع عيناتي كل عينات سمع غي بفروت تاع تسرحيو قال كيميكال زي بالليو اب سبورتز نت اوف سب واز دي خي اب بزح زهال خسب واز دي خي زي نابنت كلتا وي حانت غازيكا فروت حاويسكا تيحينكا خصوتي خلقا بتعم وتيتاوي مالتي بس كل سكور هلو بتعم وتيتاوي اب تحسدو اتينا فلا حيجي صوم زي صوم سب زخونا زي نايت سبا كالا كالا زي بلو تحسدو نايت صوم ترح زلو وصل زلو اب غزيتم ببزيح كنت قوملو نخلينا مالتي ناكالاتنا بزي قد مغنيات سلزلو نزلت كالزي كنت قوم له بزي أقعد أمي كل أبوكم يدلني كله أوش تعطيهم كنت فتشوا كنت قوم له كنت قوم له خل خم جن بتمرت تسني خم ملو حبري تعرف يكون كنت قوم له بتزبل زي ما ليه مزح تيسب أبزق زي دي أبزح ما اسمه ليه تات تزر بيحو تروح بيخا وقبل سباتون نتغمت راح كان بحربة زرقي حكايو صبو او نايكون المالتي لذي كاب قلي قوزوا حجينا عاي بزا قات امي مسرت بزا حد سبات بزي
انفورميشن بزح زي بلهم معاد كنزل هيبهم يجزؤهم ومس جزؤوا جن التقاومس لزي تفلتوا ولا حتى لو تيم سألناني لو يدولوا الكلام لو تيم سألنا انت هم جبر لنا كم يجير كابوزي كيا وقت بلهم كلها حدا خمزيلو أتمه خمزيل كابوزاي اللي نبلكه كم يلك جزئ كيا جن ولا حتى وتصير كتروح بلي تقدمها ازي نزل كهات الكتجزء كلها في سامود أتاز كهاتول الكلو نايم مجبيها دايت بلع لها دايت سرع لها جسكا خمي جيكا تقول لها نزو كله كسامود أتاز كهاتلك أكال لهم عليتي لز زو فلي تكون كتجزء ولا كم زحتيهم هند فيكم رخيبنا الكاز جزء بحري وتصير يرخو كل نيل كقيم من زراقة ملو إنفورميشن حيس كخطأتو كم زل لكم بزي أقعد أمزي كبره لكم مدل عليتي نقدر من قدي أو المغسل بزحت سباتي نايزي هذا النايبلو كم يجتنا اتلينك سددلنا تو بسايت نايزي سددلنا يبلو حتى صدر لهم مو سديد كلهم جن كعطوا واي كلني نحكو كوس خازي كل حبر يتندر زي حيسك صيكا جوجل عتيقة بزح كل الرغيب كا والحين تعطوا ويكت عوة اللي تخل زي حتى كحتى تعطوا اتعامي لزخوانا تسكت وكسوا برك عليكم مالي نسخة مولع حبريتا كذبكم على فنة اللو قديتو اللو مالي لذي زخوانا عقاد عمي وسيتا ويو عقابي يو فتينكم كتعبو ميت خميتي بزي عقاد عمزي كويني نقراكم اللخو نسكا مولع عوات رخبو السراحي مالي تزي لذي زي نايزي تخافلتي ويتتكم تخدكونو دولو ملع حبري تخنو بكم دلواتينا مالتي بزي ندابلكو زربي عاتسو اب زقطل سفح زبالي بخالو فيديو خسار نرخب سسنين كلان